دنه خشک. السلام علیکم، امیدم جور باشین، خوش باشین. خوش آمدین امروز ویدیو ما. دیگه الان شاو استه، شبی تماشون بخیر. ما اینجا اردم کوچه سوره کدم، بلده صبح هم خواستم گاو ویدیو کنم، بس گاو ویدیو نتنیستم، دیست مه گیر بود. دیگه جلدی جلدی سوره کدم. دیگه اینچی هم گندم استه، دیگه پیچایه، اینا ریشتم که بلده صبح پخته شونه، دیگه تقریبا د پخته شدویه. این گندم شما سیل کن، مگر آو شی آو داره. دیگه اینا ما اشتم که خوب جوش بخوره. دیگه مو پیچه شی هم خوب پخته شنه، گندم شی هم. باز بلبلی شی انداز نی، دیگه بلبلی انداز نکدم تا بالی. بس بلبلی رم انداز نی، یکم جوش میدی میلی، بس باقی شی صبح صبحگاه باش دوباره شروع دیگه. السلام علیکم. السلام علیکم. یا صبح تمام شما بخیر. از ما صبح استه. ما امروز مهمان دارم د چای صبح. دیگه حالا آمادم که نان پخته کنم. دیگه این آرد مارد خو اردم اینچی اشتم. دیگه اول نان پخته کنم که خوب ران خاو استه. دیگه ازو بعد استه استه بس دیگه کرا شروع نم. دیگه تندورم اینچی تیار اشتم. دیگه نان، سامان نانم اینچیه. دیگه نان پخته کنم، باز موری کوچه موچه را سندویچ اونارم تیار نی. دیگه اونارم باز ما شما نشان میدم. خو دیگه من نان پخته کدم. دیگه اینجم چارمغز میده کدنی، چارمغز میده کنم. هادی بیچاره کم میده کده بلدیم. دیگه رفت خوش سر کار خو. باز اینجم شیر ریشتم. اینجی کوچه پخته کده بودم شاو. اینجم کوچه شی. اینا تیار استه. دیگه تا شیر بمایه ما چارمغز میده کنم، دیگه سندویچ خو جور کنم. دیگه چارمغز میده کنم تیز تیز برای این صبح. باز سندویچ خو جور کنم. دیگه سامان سندویچ هم اینچی اشتم. دیگه مو تیز تیز کار پیش برم تا مهمان آیه. تمیز اندازم. یا یک قاشق هم ماست اندازم. از مایونیز شی توخ کید، اگر دو قاشق کم شد باز دوباره اندازم. یک دفعه زیاد انداز ننید، بس قدر شی خوب مزه نمیده. ما دوباره کم مایونیز قد ماست انداز کدم، یک کم پودینه خشک. دیگه زوریا که استه برید امی قدر روغن گرم مونه، باز برون شی اینی چیز ره میله، سندویچ ره میله. باز ما هیچ گرم شی ننم، امو در صرف سایدای شی گرم، چون که ما می‌خوایم ای روغن هیچ نگیره دیگه، خالی امی تر سبزی یا گوشت امی تر چیز باشه. اینالی اینی میکس شده، اینالی اینی میکس کدی، دیگه درونی برید شی میلی. خو سندویچ هم جور کدم دیگه، اینالی آمدم شیرچای جور کنی. شیرچای بل من جوش نه. دیگه ای شی هم کوچه استه که پخته، دیگه تا شسته تا میلم تا مهمان آمده. خو اینه پیلا ملای خو جور کدم، سندویچ و تمام چیز تیاره. دیگه ای طرف هم شیرچای، ای شی هم تخم، هر کس که تخم خورده. دیگه چانک هم ریڈی استه، کوچه هم ریڈی یه، دیگه جای تمامی شی خالی. دیگه اینال انتظار استه که مهمانا بایه و خیر بزنان شروع کنیم. خو دوستا، دیگه اینه چای مای خورده شد صبحانه. دیگه کوچه، سندویچ، تخم جور کده دم، چای تمامی خالی. خو دیگه مادرونان پر ما آمدم چای تیار کنم. دیگه اینی شم چای سیاه است، کم کم سی مونم، میلم که دم بگیره. اینی شم چای سبز. خو دیگه اینی بود از ویدیو امروزنی از مو. دیگه اگر امروز ویدیو خوش آمده، دیگه چینل رو لایک، سبسکرایب، کامنت، شیر ضرور کنین. باز ما بخیر قد یک نو ویدیو، قد یک نو ولاگ. تا ویدیو دیگه، خدا حافظ شما.